سلام وبخير بين لبو يوتيوب channelكم وبخير بين لو يكمين فيديوم ليركانا لو أنا كنا مناسن أمنا أم هدية مام صو سوبرفايزر من مكتبتي أهلي أم بهم أصلا نسر إنستغرامي ما وشي زورني يعني توشي صالة بابلين الإنستغرامي تواددمو فيديوم هيا زور فيديو وكم دادنيم لأي جي تي في كم دادنيم بس برام لا إنه بيم يوتيوب يتاخيب كمو زام كودزوا كألير كانا تمك لا اي جي تي في حتى فاصل دقيقة صام فيديو دانم بس ألير كانا مواكا كريتو صام بإسراحات قصة أنا جنبكم وبإسراحات فيديو كان دريج بكم أورو دي مانجي سيا دي سيا لويش زيج كردي ملبرة ولو أما بكمين السبيني لمكتبي اشتشي بكين فنازم أقسبين دي بتاع عطليانا حتى لسه عطلانية بس حزم لي إنه لقرخم بتام بملو مكتبي وبتام جاندم إنه كو إجدا كموتسية إيشمو بس عندك كتاب تانلو بكم وبتام جان إنه كو استاكوا بلاني روجاني خم دادنيم نعلم أقول لي أوي هاتينا الإنستغرامي هاتينا يقدو فيديوم هاي اللي درباز كم إنه كو بلاني دادنيم لبوروجي خم بس أقدر أقول لك كان النوينة هلو أورو بتام جاندم تم زياد كردية لبلان داناني روجانا وإن شاء الله أقدر نبغى عطلة أو فلوج دريج ذكرته لبوس سبينيش تكسميني عندك أكتيفيتي مع هي لمكتبة وصي زاني كده بيتن زور إكسايتد إنه هاتي من إركانا وإير تعقيد كمو بلاتفورم تشنوية لبومن وش قلت من اللي ميجي لسه إنستعمل فاللي راح هاتي من لقيت زوجة إنستا هرسنا أو موي زور ده برابو تمك أو أبو امتحانات نيوي صالي على أساس ذكرى حفتك يتكود وتأدي كلا لبوش سيماك فزول ستريس وين ما حفتك بس إذا كمان امتحانات لما إن شاء الله دفعنا متواجد بهم وإيرش دقيق ما ولا جرنجو فيلا بابرين وزايتي أورو المكتبي استباشا بسواري ساري بوم و يعني أزحمت يمديت حتى صور بوم I think بشي مانم إنه أدري كم نركز يخصون إنه أورو إيش مهيا صالنا أما مكتبي أو كاتانا يعني هذا كردي ما لبر ذكر أو رجع درسنا بو وجه حفلك ذكر لبو طلبة يعني أكتيفيتي كان خوش بون بس إذا لبك كورونا أو شتي أو حفلين نما بابلين بس يعني قلت يعني قحطاني تشكري طبعا لبركن بس استاكن أزم أو حمو أوي وحركة قردن بيزون أخشى بس إن شاء الله يعني إن شاء الله تكون ذكرت رجع كيبروين لم ليش مداوم الحمد لله بسلامتي ويكم شكلي كم دائما شيء كم دوام إنه شركي خون كوب كمان دائما سلمي محمد ورقة هنا كارتون هي مثلا لبشتم أو نحن باكر نوعي ديتن بأول شيء كم وقصيدة كده لفاشي اوكي بما انه جورا كم طواب بو إذا كاتي إنه باسي أو تناقبكم بو أمن بلاني روجانم أو إيش هنكتب أوروبي كم دينو سمول طبعا بحزن إني باسي أمازوركم تكون هي بو الإنستغرام زور حزية بابا تانا بو ترجع بو بيشتري أمن تذكر لدفتري أوما يعني روجانا هس دفتري كتان شرني إلا أولا أجندة أو بيتن تمذكر دمشي تجولست أو يكدوس يتاربينز أو إيش هنكتب أوروبي كم بس دوال يكلا فيديو كان يوتيوب جيم لبو انه قلنا مزبط كان فيديو صراحة بس جيم لبو اني قلت هر ايشك دريج دبيتو بقدر او كاتي كأتولوي دادني يعني مثلا اقل ايشك نيوس ساعات بيتن كاتكي حتى انزامي بدي وقبيت اتو نلي ام بنيوس ساعتي او ايشي انزام بدي او ايشي لاني دو ساعتي كانت انه زيادة ففكرة الزور خوش بو استدكم كليستا كيفون دنسموا لبرامجي دنسم إنه يان دنسم لساعات أوند أو إيش دكم يان دنسم أو إيش ببعض القطاع دكم أو يان بنيو ساعات طاع دكم هزم كركوا هذا دقيقة كوقت جدياري كراو دادني هم مش كا وجه كفلين برمجة دبيتن إنه خلاص أو إيش تبي بوم ديطاع بيتن هم مش كات بفيروناتيتن وزناكي إنه كاتشي زور الدا يعني رجعت رويش بويك يك إيش تكرد لا مجموعة إيش كده بيئته أنزامي بدأي أو يك مشت ومشت إيش كان أمن كذا نسموه يعني عندك درس جدكم أو إيش يعني كبسيط شنو هم روجة دوباري دكم أو أنا جنسم في سبيل كختم لسري كرد يعني صح كم تانيش كرد
أو تشجيعا بكذا إنه إيش كان ديكش كمفروض بيكم وجرينجن أورو أو أناش أنزام بدم يعني وكو تشجيع شيء غير مباشر لبخوات تيجي كش من يزبلم ببيرم هاتوا روجانش تقريب سي لبو تسارزر تشكي ليستا كيدا كم هو حتى لبيرم بميني إنه دبي أو إيش بكم أو إيش بكم تبى بخو أصلا لو ليستا كيدا نسيوتو حتى كو بزاينتي أو إيش أنا كده بأنزامي بدي أو هاني بإنه بس لما يشكل بيتن مثلا بلي أورو دبي أو إيش بكم أو إيش بكم ولقيه كوتاي روجكي ببيري ديتو إنه دبي أو إيش بكم بس نمكر نذكر چون كان نتنسيو لفيش تساوت نبو لويا لبيري تذكر بلس إنه ماشيك أو هالي باشتري إيش دكاتن كاتكش دكان بنسراوي بخريطة لفيش أخوي لبينيتن فاستاكت دانيشم أوكي دانسموها ليستي إيش كاني أورو دانسموها وبشكل ثاني بيبشان زم ليستكي يكلو إيشاني لأروبيكا إنه اختبر الطالب كمان من ذكر حتى كان يربي باشي درسم هو فدري زوزو أورا خانكم أنا عندي روجة كمان حاليا ساعات 12 عندك إشي مكتبة دبي برا بس اللابتوب أو هسه زور خوشة باش يعني أوي كذا شيء زورت كردي بيتن ديلي شوي and your skin just like زور باك خوشة المهم أقدر أقول إنستغرام هاتون فتظن ناوي إنستغرام كم هدى reads حزمي اللي من در ريفيو كتابي بكم سوي أختك كتاب مدفرور بتغليف جيزوان أوشتانا هرسند إساك يعني مع الأسف لكر دوام وزختي دوام أوشتانا هيت مازالي أوشتامنا معاه بس إن شاء الله هو دمنا زيكوا بقرموا لبو فروشتني كتاب مو نوعي كأمن حزم لبو المهم I was thinking إنه ريفيو هند كتاب عن لوكم كلبدايتي صالحة هتأساك تمخين ديتو كوبوينا كتابة كان وبلاس أو كتابك استوى داخل مو نعمتي زورنينا بهم هي تسسي كتاب متواكدية وتعالى مني كشم حاليا دستها بعد سبيبكي يكمي كتاب كخيد مو أوصال بدايتي صالبة بلين is The Woman in the Window by A.J. Finn طبعا أحكي هذا
زۆر خۆشە like extremely حکایەتەکە دەتسوڕێنی و دەتینی و ردباتن و شتیوان و دەداتن کە هیچ لە خەیاڵ نەبووە. بە کوردی حکایەتەکە باس لە کتێکی دەکات کتەکە دکتۆری نەفسی منداڵانەیە تووشی ئەوە چی دەبیتن سەدمەتی نەفسی دەبیتن و ڕازی نابیتی لە ماڵی خۆی بێتە دەرێ ڕۆژێک لە ڕۆژان تەماشای ماڵی جیرانەکەی خۆی دەکاتن لە ڕێ ئەو کامرێکی هێتی ئەو جیرانە چی نوێنە هاتینە ماڵی بەرامبەری با بڵین و شتێکی دەبینی تر کە بەفرۆز نەبوو بیبینی چی ئەو شتە دەزانن کاتە کتابەکەی دەخینەوە دوای وێ لێدێتن ئەنو هەموو دنیا دەلێتن نە ئەتو چونکە نەخۆشی نەفسیتی ئەتو ئەو شتە دیتی ئەو شتە ڕاست نییە حتا دەگەی پوینتێکیانی ئەتو شک دەبێت ئنو ئافانەن شتەکەی دیتە یان نەیدیتە دازانین خینەوە کتابەکەی دەزانین نەمە حکایەتە لەسەر بسڵێنم of course کتابەکە هەندێک ئەستورە ئینگلیزیەکەی با بڵێم لە گود لە بۆ very good لەو مستەوای دەبی ئینگلیزیەکەت حتا بتانی بە ئاسانی بخینەوە و خۆش بیتن هەرچەندە کتابەکە ئەستورە بەس چونکە حکایەتەکە زۆر خۆشە و زۆر ئەو لە ئەولای تێدایە بە مستەمتع دەبی لە کاتی خینەوەی و پلس ئسلوبی نووسینەوەکە زۆر خۆش بوو زۆر ممتع بووە کە ئەنو ئەتوفعلە لە گەری وا لە ناو مێشکی وی لە ناو ماڵی وی ئەحداثەکە وا کوڕ و دەداتن هەندێک بدایەتەکەی مملە بەس ئەگەر کڕیتان تەجێتان دەکەم ئەنو ئیسیسام نەکەن لە بدایەتەکەی و ئەنەما بەردەوام بن لەسەر خینەوەی ئەوە کتابی یەکەم کتابی دووەم کە خوێندمەوە ڕواتێکی عەرەبی بوو الأرض المطوية أنورادا روي إنشاء الله بخلطتي نمخيني ناوكي ترجمة محمد درويش طبعا في شيء بس هي تكتعلم كم ترجمة كان زور خوش بو كم أوش مخديته وبترجمة أو استفاسته كم يعني إنه أو كتابك كوبول لاني ترجمة وبابلين ترجمة كي ألي ركاني محمد درويش it was amazing يعني وكأنه هستذكر أو كحكايتك بزماني عربي نشريته ونك بزماني إنجليزي أو بالنسبة للترجمة كي أما overall حكايتك it was good يعني خراب نبو بس أو تشويق وأحداث يكل دويكي تدانيا ليرة أو أحداث بس لكتشي دكاتن باش أوي ميرد بخوي لاي هندو أواني بابلين كتكا باش أوي ميرد بكروتشي أمريكي دكاتن كأصلا داكو بابي رازينين لسالي هل ديتن لقري بابلين و دوای پاش فترەك لە مێردکردنی پاشتن مانگە کوڕەکە لەو نەوانەیەک حەزیان لێ بەسەرچای بکەون بەچی لێ دێتن دەستن بەسەرچایەکی دەکەوی و دەمریتن بەکتەکەوەی لێ دێتن ئەنو دەبی مواجهەی ژیان بکاتن بەتەنێ ئەو جێی کە لێ دەژیتن بەدەدەی دەستەجەیەکی دیکە دەستە گوندێکی دیکە بابێن ئەو هەمووی لەسەر تیاکانی هەمەلایە ئەو حکایەتە ڕوو دەداتن و لەوێندەر ئەو کەسانەی ئەو گوندەی دەناسیتن و برادرایەتیان لەگەڵ دروستکاتە مامۆستا لەوێندەر overall يعني حكايتك زور هاد أبابلين أوها أحداثي زور تيدانية ولا هذا كم يعني باش بو إنه لبشت أو كتابي خين موت أو يعني زور أحداث تيدا زور مش أخبو أو شيء للاني هاد أكيبو زياتر بابلين باش أو دو كتابي بوك لابكم دانا لغير مجموعة كتشي كزوز خوش حالم إنه أو شتمان كرت هرزن أو شتي كنا خوش بولا بوك لابي إنه كتابك الحق استمتاع من كرت لكاتي خنوكي بس سوكا خلاص يعني بوك كلوب هبو دبا لسر مانغ اتطوعي كي فوزك بس بخينه بطوابي كتابي جنكي قشسور باي أورهان باموك ورقيراني سرور عمر على أساس أو حكايته أوي نوبلي ورقرتيا جائزة نوبلي ورقرتيا براوي خلاطي نوبل بابلين صراحة يعني وابزام ترجمك زور حقي حكايتك خواردية دنا أقرأ حكايتك أو هاب بخينيوا دلي يعني أو تسي أو نوبلي وربقريت شتي وهالي تهدانية بس أكيد يعني ترجمك أو يكردية ترجمك أو شتي اللي قبلين لا بردية لازم أقول يمتى دقنيانا بس كتابك باسي أو دكاتن إنه بخوي كركة وقتی وجه ذکر بو حد سالان بو بابی بدی عنده هلیتن بخوی داچی هنا تر دبیتن انو ایش بکاتن حتی بتانیتن پاری پیدا بکاتن لخوی لو داچی هذا تیتن لگر کابرای کناوی وسط محموده بیری هل دکن لدی آوی دگرن و آیا دگنه آوکی یا نگنه آوکی we don't know بس کتابك يعني you will know وش کتابك يدخيني بس أوضي نامي حكايتك تعالى سر وسطنا دتيتن أوي دكاتن لقيني درواتن بيري هالدكنن ولو عندر جنة قش صور تعرفي لقير دكاتن جنا كذا 86 زور لوي جورة ترى بس جاي حكايتك درواتن وبازك كبرت 50 صال وجيني ديني وكلية طاو دكاتن تدبي تنابيتن
دواي لآخر بشي كتابي باس لجياني أو جنا قش سوري دكاتن. It was good. يعني it wasn't like زور خوش بي but طبعا زاش كان أخي الموخ thank you. أما إسا حاليا فدرتم هذاك لبابتي حكاية خينوا حاليا وأويدو خينوا The 5 AM Club On Your Morning Elevate Your Life by روبن شارما. طبعا أو كتابة هرسن إنه للاني قش بيداني مروية وبعد كانت إنه لو أتودي بيه خلصتي ولا ساعات بيندي سبيني بس صراحة كتابك بحكاية دس بيدكاتن وحتى إذا كان هالحكاية توادر واتر كاتك باس لك تشيد كاتن هذاك شركة جتكي هي وبدايتي إشي زور خلص جبو بس إستاك هزدا كاتن زور سعر بيتو ولا إيش كردن وهيت موتيفيت نبوا فدتيتن دس محاضرة يكك أو أنا هي وشي محاضرة دزن لسر كشة بيداني مروي وهلا عندك قصيدة كاتن كابراكا دوا لنا وندي لسر مسرحي دم بيتن أو دانشتيا لقريكا شي وينك كيش كابراك ليان زيد بتو كابراك زلشي زور كونا وكأنه أو يعني كسشي هجارة بابلين بس دوا قصي وحاليا لو دكا بيت غريب دبي اكتشفت إنه أو كابراك صاحب شركات ودولة مندا زور وبس كو إنه أو حالي شكلي وكو دولة مندا هذا استنى مزاني صراحة أو انضم لي خندي توا حتى أو انضم لي خندي توا أو عندك خنديت موها حتى استهموي بحكايات وادرواتن مع إن كتابك كتابي كشف إداني بروية overall إنجليزية كي بس إنجليزية كي medium لبو good يعني أجر مستواي ما مناون لبو good يبيتن كتابك بقى كديتن خينوي زور خوشو آسانة بلس نسينه طبعا كشي يعني زور بيم دوام أخصا إنه حسن لي كتابك بركي أسطورة وإنه أول شيء أو هذا اللي درته فأجي حس لي بيعني مثلا أقول خود ببيديك وبناتو ياخد وزان وقت دخينيوا مثلا يعني بمن أول شيء زور اعتيادي باخد كتاب ضعيف دخينيوا بس أقدر سلون رأي أو نسخة اللام أو حاليات بابيت أملم أكتابانا لشيء ثاني بكرن أمله ولير دجم أو لجر أمانة يعني أوسي كتابة بابلين لأمازون هينايتم أو يعني أو دوم بخوم كري أوش وقت خوي بخوان لو من يانا بدس خوشيوا لأمازوني أو يلاي تابلو موري بابلين أوش يعني لبازار هي لبازار قلاتي بابلين هاد أو بدي زادي روشنبيران I think لويندر هي أجر مجالتان هي برون لويندر كتابي بكرن براسي زور هرزانت اللي سرتا راد وستيتن وبس وابزان فلوج أورو هاتي إركانو تعود بيتن إن شاء الله سبيني فلوج كتانو تعودكم سبيني تشكر لي بردكين عطلانية دسينا دوام دعم خو مادكين بزي شكر ليوا خو معين مان بيتن أورو خوش بدرس من أبو خوش بين بديش كي كردين دبر بس زين سبيني كودا بيتن اشتشوا علمني أو شو بيكم غير إنه ملزمة هي يصفي نوي أسئلة وشتوات دائي وزاري بس زانستكنا بيتن بإنجليزية بكردية ده بيدا بنشم أو سؤال كرديان هم كمو إنجليزي هذا بتعمل لو طلبي بنيرم وبطاني بساري وزاري حركاتن نازم أجيب بيتام قلت أنا بس أمن زانستي بولي حفتو هشتو نوي دليموا أو شو ده نشم أو إشي دكم وسرتان شمال الديران معنا بيروز بيان لكن هاتينا لامان و that's it يلا بتعملوا إن شاء الله سبيني باين كان باش أورو يازداي السير روجي دوما أروزي كتش كردي دي كم نبر كردية صراحة دوني تغييرات رويدة وبريار درتو إنه لسبيني وإن شاء الله تبتع عطلة بس أورو قلتم قانا بخاطري طلبة كان من بردكم أجرنا قاتشي مكتبش ملقا خومينا دوادي بيخوم بقارم بس أوي زورنا خوش أورو هم هورا همش بايع يعني إيوانية إنه طلبة راب وسطي لداري ورزينا بكريتنا أو أكتفتي أنا كحازر ما كردبو فنظاماني وضعك كودرواتن بس إن شاء الله خير فابتينا مكتبه وبزانين تدابيتن بين كان باش أورو يازداي سير دومي مجمعنا بزيش كردي أورو على أساس هناك أكتفتي ما نهو بس راحة النظام يعني لقد أو زاوي كو أوشتانا بريدكين تكون زور بايا وهورا بس يعني وشي توزيشتي ده زوجة فنظام صراحة يعني و أكتيفيتي كان دارون يعني بلس دوني بريار درتو إنه أورو آخر روجي دوام يعني دو حفظ سنة وماضي طلبوا ما مصطلح يلا إن شاء الله خير
زور بايا زور يعني هي تبقى چیزی کردیناتن ئەوڕۆ حاليا ساعتيكم نيوة زور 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 هي لكم وحازم انه بتينا وماضي ضاو عطلة دستي بيكر حتى هجديمان روجا قدينو عندك إيشمان فيش امتحاناتي وبالسيمان يكم روجي امتحاني عندي بيتل أمن عادة مشي بتاع عطلة حازكم أوي بكم بلان دابني من عطلة يسبكم فإن شاء الله عسري بيكو يعني شوي إواري نازم براستي كنجين بس يعني أورو إن شاء الله بيكو بلانتي دادا رجين و that's it أوزك كردية زور مأساة وزور يعني الدوامي نبوها عندك زي كردي هي ثاني تعامل لقربكي عندك زي كردي أوينية فأوزك هيك أورو لبرنبو هي تبقى كل شيء دوامي ندهات ليه خراب تربيلاهم يعني دول لردان ف over هي لكم over زرت الشوقم إنه بتينا مالي قبل بتينا مالي بس تتعملين إن شاء الله لا مالي يعني شوي يعنيش إيواري سلام حاليا ساعة حفتو 20 دقيقة وجبة عم قلت إن شاء الله أفشو دادي شمبلاين دادي نيم لأوتر رجيكو عطلمان هي تبكمو تمحضري أنزام بدمدي أجر لوقتي كارنتين هي كم كارنتين كدمان لوزارو بيسمان جيسي أجر لو كاتو متابعي إنسا كمن تاكل تنفزان أو دفتري تشي أو تشينيا بس لو دفتري فيشتر بلاين روجانا من النسيوا بس إستاكا وملك لأنهم جاريكا أطلق مع دبيتن دادني شم بلاني داليم إنه أو إيش أنا كحزمي لو عطلي بكم فزور خرج ذكرياتي أو ميلنا ذكرياتي كارنتيني وأوش تاني كيك دمان وقت خوي بيكوا رمضان تيدا يعني good memory سوري أو كش عندك تاريخ إذا كتاريخ بس كاربي مويل ديا ونافعين ربي زيادة بينين فاستاكا دس بيدكم طبعا دتان ديكور وشي لو كان أم لو كان ديك حازم ذكر ديكور ولزقو أو بابتانا بكاربينم بس لويان مبزم سادة بانجي عشاء شيدا الله أكبر الله أكبر اوكي نظم قلتان ديالي انا بس ام حزم ليا ليستكي بونو اي دروجكم انه لهر لانك تنشي جرم مثلا او فيلم دوكيومنتري انك حزم ليا بيبينم ناو كيدا نسم للاني الصحات مثلا حزم ليا تنع رياضتكم يعني اكتيفيتيشكم هابيتن ك بيوندي هي بصحتي انسان ليرة جورنالينج دمي عندك شتي دياواز بكم يعني بقرا موسر او جورنالينج كيف بيشتر دم كركلز قبو وديكورات او بابتانا بالنسبه لبابتي كلينينج باكر نوا عندك دي هي مثلا باكر نوتي زور قولي دبيتن فهذه كان دي يعني او خانك نوينيه كحمروجي ليكي يعني حتى يدارك ليكي عندك قلت ربابلين سوشيال ميديا حزم لي بقرا موسر انستغرام واهتمام بيوتيوب شانل كم بدا او كتاب انا حزم لي لو حفتي طوابي بكم يا مبلين دز بخينا ويام بكم وليرانش هناك اكتيفيتي داد نيم كحزم لي بيكم وكولون منا انه بتما بارك زور حزم لي بياسي لبارك زور يعني سواري باسكيل بملا بارك لون منا قبل عدلة شي دربتم يعني حسب بس انه اكتيفيتي مهبيتن طبعا انقش ليسا كي دريش تركن يعني كرت تربكن اوي ليرة مهمة دائما كأطلقت عند بيتن خاصة أجت موظفي هول بدي استفادة لو عطلي بكي حتى بيد ذكرتن تكا يعني عطلة يعني كات فري تايم تهبيتن إنه أو إشتانا بكي كناطني لكات دوامي أنزاميان بدي هنقدر عطلة ديت ندرواتن وأكو هيت استفادة كده العطلة كي نكديا يعني هس بجوران كارين نكديا تونك مجرد إنه بس إسراحات تكديا يعني بس نستي فهيش تجي دياوازت نكرد فلوي وجي دقريو دوام هزكي بنفسي انرجي ودقريو هسناكي انه نوي بويا يعني فرقي كرد لقرد او عطلة رنجة اصلا يعني بنفسي ما عندي بونيش بتسيو دوام فلوي دايما دليم اول شوي بلاني دابني لبو عطلكت أبدأ من تدكم باجي انا بردكم وهريا كيان دادني شم هم روجي كديم بلاني روجانا بدنا نسمو أورو تبكم وتنكم ديم تماشى دكم زام كام لوانا دكريتن أورو بيكم
لیان لەگەر با بلین پلانی ئەوڕۆ دەگونجێتن هەرچەندە یعنی ئەوەش دەبی بڵێم کە ئەمە زۆر کات پلانی دادنین بەس ناگونجێتن لۆمان ئیشەکەی بکەین مثلەن مەجالەکە ناگونجێ یان ئیشەک دێتە ڕێت یان میێوانەکە ئەمی بەناوعک شتەکە تێک دەچیتن زۆر ئەحتیاجە تحویلی کەسەر ڕۆژێکی دیکە و ئەگەر لۆنمە دەشتت نووسی و حەفتت کرد یان هەشتت کرد زۆر دڵخۆش بەبەوەی شتنی لە دە خاڵەکەی بە تەرتیب بکەی بەس مانای ئەوەش نیە ئەگەر یەک خاڵ کرد لە دەیەکەی دڵت خۆش بیتم بەو شتەیە ئەو تەمبەڵیە ئللا ئەگەر ینی ئەڵڵاهومە زورفەکی زۆر نالەبەر هاتە پێشت ئەوز ئەمە چ دەکەم یانی شرت نییە مەثەڵەن سبێنێک کە پلامدانە یەکەچی لەوەی دانم یەکەچی لەوەی نە لەوانەی لەو هەمووی دوان لۆم بگونجێتن یان یەکێک لۆم بگونجێتن یان لۆنمە لە بابەتی بۆکس ئەو کتابانە ئەوە شتەکە ڕۆژانە دەیکەی مثلا ڕۆژانە کتابی دەخینمەوە ئەوە لە پلانی هەموو ڕۆژەکان ئۆتۆماتیکی هەیە بەزمەدان دەبینی ئاکتیڤیتیەک و فلیمەکی تڵاندەیەک ڕۆژی دابنەی یان بابەتێک لەسەر سەحەت بیتن لەگەر جۆرنەڵینگ نووسینەوە ئەمێن بە خۆتانانی ئیشاڵڵین تێگەشتن لە من و بە خۆتان بەستایلی خۆتان باشتریش شتەکەی ئەنجام بدەن دوای لە بندەکەم ئەنو ئەو حالە تاریکە زۆر دوان دیار نییە حاڵ دەکەم ئینشاڵڵ ڤیدیۆکان کە باشتر بێ و بەس گەشتی لە کۆتایی ڤیدیۆکەی هیوادارم ئینشاڵڵ ینی جەوەکتان گۆڕی لەگەر ڤلۆگەکەی کە کردم 2 ڕۆژ پێکەوە بوون و ئینشاڵڵ ڤیدیۆکان دابێم حاڵ دەکەم کواڵیتی باشتر بیتن و ئەوەی ڕووناکیەکەشی باشتر بیتن لە بۆ بینین و لەبیر مەکەن ئەگەر ڤیدیۆکەتان بەدڵ بوو سبسکرایب بکەن it's free و لایکی ڤیدیۆکەش بکەن و شێریکەن لە بۆ برادەرەکانتان ئەکید ئەوە یارمەتی من دەداتن زۆر بەتایبەتی لە بدایەتە و هەتا ڤیدیۆکی دیکەش هەر ساڵ و سەلامەت بن و خواحافیز